ضلع کیچ ءِ دمگ مرچی بلیدہ کوشک ءَ ہور ءِ واستہ دعا لوٹتہ۔ اے درگت ءَ کوشک ءَ آپ ءِ شدید تنگی انت۔ اور ہور ءِ واستہ دعا ءَ بعد پدا ڈیم ءِ بابت ءَ یک بلوچی جرگہ یے بوتہ و پبلک ءَ وتی گپ و تران کت انت اور پیپ لائنانی بے ترتیبی ءِ وجہ ءَ گپ و تران کت۔ اے وھدا چونکہ مئے کرا ماسٹر نواب صاحب موجود انت کہ مرچی کوشک ءَ ہور ءِ واستہ دعا لوٹتا اور چکول ڈیم ءِ بابت ءَ مئے مرچی گونڈیں جرگہ ءَ اور اے بابت ءَ مئے کرا نواب ءَ جست کناں کہ چکول ڈیم ءَ چے وتی نمائندان میسج دے۔ اوکے ما جی نواب جان، تو چکول ءِ بارا وتی نمائندان چے میسج دے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شاہ فیصل، مرچی شمئے مچی ستا کرزی کہ شما تو بازار ءِ مخلوق ءَ را گونڈیں پیمانہ یا تا حد یا تک مچ کو، اللہ پاک ءِ کرا ہور ءِ شما دعا کو، اللہ شما دعا قبول بکنا۔ باقی اگر ڈیم ءِ بارا شما گپا ہے، ڈیم ءِ چو منی اشکنگ ءِ مطابق یا پی سی ون ءِ گوشے یا پروپوزل ءِ گوشے، محکمہ جو ہستیں ہائی ریٹ بنائیں تا ہائی مطلب چینا کروڑانی حسابا۔ او باید صوبائی گورنمنٹ، وزیر اعلیٰ صاحب، واجہ ظہور بلیدی صاحب ءَ گوں دزبندی کناں کہ سجیں مھلوکانی لوٹ و گوشگ ہمیش ایں کہ مئے چکول ڈیم بہ بی کہ پہ آپ ءِ سک تنگی ایں۔ او ظہور صاحب ءَ شاباش ایں کہ مارا جو سے کوشکارا واٹر سپلائی سرا ہمیچو فنڈنگ کتا، ہمیچو فنڈنگ کتا۔ یار سیدھا ایں گپے ظہور صاحب، مئے مین ءِ پیپ ءَ نہ گوزی، نہ گوزی نا۔ اے منی تئی کار ایں۔ من تو وت نابوداں۔ اوٹا چہ ساری آپ ہمے 10 واجہ شبیر گوشگا کہ دعا انچ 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 کنیکشن 12 لگتا را۔ 12 ساری جھلے میتگا آپ ات۔ اوٹا چہ بعد ترمپے آپ نے آ شپا کہ گوشت واجہ امان اللہ وائس کو شپے 12 بجہ صادقی لوگا مئے لوگا آپ ات۔ خوش کتے، نوں پرچا آپ گاریں؟ نا واجہ، من تو نابوداں، ادے جو استیں واٹر سپلائی ملازم نابوداں۔ پنچو کہ شبیرا کو دیکھا دیکھی بوگا ایں۔ ہمائی کہ مردم ہے ہمارا آپ داں، آئی کہ من تو آئی مردم نے من ترا آپ نہ داں۔ برائے کرم مئے براتاں، مئے ملک مردماں، مئے سنگتاں، ما شما یکیں علاقہ تا نشتگاں، چو مکناں۔ اگاں گڑا ٹرانسفر بوگا دیرو نہ کناں، چاہے وش باں چاہے زارو باں۔ تنگ آمد، جنگ آمد، منا کہ آپ نرسی من کجا بری؟ ما وہ لڈے شت نہ کی، منا زرے کروڑے نے دوری تربتا بیائے دوری۔ ہاں، ڈیمے بارا، بابت ڈیمے بارا، اور ڈیمے جو سے، اگر صوبائی گورنمنٹ کا، صوبائی گورنمنٹ بکا، اگر صوبائی گورنمنٹ نہ کا، وفاق کا فنڈ است۔ او سی ایم صاحب ءَ گوں ما دزبندی کناں، سی ایم صاحب جو سے وفاق ءَ مارا بگی بدے، ما تنگاں، برائے کرم واجہ ظہور صاحب ءَ گوں دزبندی ایں، واجہ قدوس بزنجو ءَ دزبندی ایں، گوں وفاق ءِ نمائندہ ہر کسے وائس ہمے گوشدارگا ایں، آہانی گوں دزبندی ہر جاگہ تہ ہائی دست رو، بی بی زبیدہ دزبندی ایں، ہر کمے نمائندہ ہاں۔ بھئی مئے ڈیما بکنے، مئے ڈیما بکنے کہ ما تنگاں، آپ ءِ واسطہ ما سک تنگاں۔ منی گپ ہمیشہ، مہربانی، thank you. مہربانی، تھینک یو۔ کافی۔ بسم اللہ الرحمن الرحیم، منتوار فیصل جان۔ ما سرپد باں کہ اے گنجیں کنیکشنانی او گنجیں پیپ لائنانی اے گنجیں بجٹ ءَ، چہ مطلب ہرچ پیپ لائن، ہرچ سرکار کہ واجہانی کہتے ہیں، مطلب 5 کروڑ، 10 کروڑ گوں پیپ لائن خرچ بی۔ نوں مئے ڈیمانڈ ہمیش انت کہ 50 کروڑ ایک تقریباً 1 یا کرب اے بجٹ ءَ گوں اے سرکار ءِ واسطہ بلاہیں ہبرے نہ ایت۔ ایشاں بجتیں یک ڈیم کتے، اے مطلب اے پرماننٹ یک سلوشن یا، جو کہ کوشکے۔ او تیوگیں منی خیال ءَ آپ ءِ مسئلہ حل بوت، مھلوک ءِ چان آپ مان بوت۔ انوں ما چو سرپداں کہ انوں مئے بور تیوگ ختم آں، مئے کور ختم آں، کور آپ دارگا نیاں، کورجو ختم ایں، مئے مچ خلاص آں۔ نوں اشک کہ ما، مئے بس ہمینچو بوت کن کہ ما صرف انوں تا آپ ءِ ورگ و چم ءِ شودگا تک محدود آں۔ مطلب اشک کہ نہ مئے کشت و کشاری بوگا ایں، نہ مئے کہ مطلب دگہ ہمچینے بوگا ایں۔ اشک کہ پرماننٹ سلوشن مئے کرا صرف ڈیمے گا۔ اچھا، صرف ہم نیم گھنٹہ ہے، گھنٹہ جی ہاں، آپ۔ جی ہاں، نوں اشک کہ اے وڑا مئے سسٹم نہ چلگا، اے وڑا سسٹم جام ہے۔ اور اے وڑا اگا اور بی بی انوں ما بچار ما کورے تو اوشتاتگاں تقریباً، ادا یک ترمپ آپ ترا کلومیٹر تک گندگا نہ ایتیں۔ اشی مقصد اش کہ ادا زمین تو کہ آپ سکا جہل اشتا بورانی وجہ۔ نوں اشی سلوشن ہمیش کہ مارا ڈیمی بدیاں، شمے منت وارا واجہ۔ منت وارا۔ یہ بابتا۔ یار شاہ جی، اللہ ترا سلامت کنا، اللہ ترا وش و خیر بکنا۔ ودے گپ اش انت کہ ادا آپ ءِ باز تنگی انت، باید انت کہ اے چپکولی ڈیم بہ بنی۔ ہمے دومی گپ ہمیش انت کہ جو اے مئے پیشہ بوتا، آ ہر نوں آپ مان نی۔ اور دومی گپ ہمیش انت واٹر سپلائی ءِ مسئلہ انت۔ اور واٹر سپلائی ہما مردم ءَ را آپ رسی کہ را پاور است۔ ہاں؟ اور واٹر سپلائی ءَ انوں مثال پہ واٹر سپلائی 3 انچ پیپے نا۔ ترا معلوم ہے؟ اور آہارا 10 انچ، 12 انچ کنیکشن ءَ مین پیپ جتا، آپ کجا عوام ءَ پجی؟ موٹر ءَ مجائے۔ یہ چیزیں تو وزا نہیں۔ جہلا آپ نہیں۔ اچھا، گڑا تو اے بابت چکول ڈیم ءِ بابت نمائندہ چے میسج دے، اے واٹر سپلائی کہ استیں بے ترتیب آں، سے واٹر سپلائی آں، تنگر ہچ آپ نہیں، چے، ایشانی ترتیب چے وڑے، تی خیال چے وڑے؟ باید ایں کہ بچا واٹر سپلائی سرکار ءِ یا مردمے نہیں۔ ہاں؟ سرکار کنیکشن بھی۔ سرکار اس کنیکشن بکشی اور عوامانا درسینانا آپ برسی۔ انچی انچی من جاگہ جست کتا وقتی دو دو ماہ آپ نہیں، سے سے ماہ آپ نہیں۔ اور دومی گپ ہمیش انت کہ مرچی وقت ءَ بچے ہما مردم واٹر سپلائی ءِ نوکری انت کہ آہر واسطہ ہی است۔ پدا واسطہ والا، واسطہ والا ہی مردم آپ دن۔ دومی مردم آپ نہ دن۔ منی وڑیں غریب تو زانے تو نہ مرتا، میں 10 روچے اتکم شدی سر جان نہ ششت، اللہ حکم منی پدا۔ جی، اچھا، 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 اے واٹر سپلائی ءَ کہ والمین استاں، اے آپا سے جاگہ اشی کنن، چار جاگہ کنن، اے واقعی راست ہے؟ یار، چار جاگہ نہ کہ 10 مین کنیکشن ہے تو 10 کل مردے کا 12 انچے پیپ جنگا، ہر یک جاگہ ٹونگ کنے، آپ کجا کے سب برا کہ آپ نے چیرا ہاک آپ کے شاہ جی۔ اچھا، یہ کہ مین پیمپا کا جتک ایک میں مجبوری ہے، لنک پیمپ نہیں سمجھ مجبوری کچھ کا ہر مردم مجبوری ہے شاہ جی۔ اچھا، شانا لنک کی بدن تھے نا؟ کیر لنک کی بدن؟ ہمیں کہ مین ایسا جتک ہے، شانا لنک کی بدن۔ یار لنک کی بدن، یار ہر یک جاگہ یار کہ ٹونگ کتا جتا، آپ جنت 10، 12 انچ برزا جتا، اے تو جہلا آپ کجا کے شاہ جی؟ باید ایشم بکشاں، بلے کشک نہ باں، اشکا خام ختم نہ گپ چیا فرمائے اللہ حکم علی خدا۔ ہاں، کشک نہ باں۔ منی گپ پیشن کہ، گپ پیشن کہ، ادھر بچے گپ پیشن کہ گپ دیما نہ رو۔ اے کنیکشن مرچی نہ۔ اے دیری نہ۔ چپکولا ڈیم بکن، واجہ بشیر صاحب میں نمائندہ ہیں کوشکے۔ ہاں۔ ظہور صاحب آ گما گپ بجن، بعد چپکولے بارہ گپ بارہ کہ بعد اس ڈیم بی بی۔ ہاں۔ اچھا۔ بس گپ ہمیشہ؟ منی آؤ گپ۔ جی، اسے شبیر جان گپ جات، ما لک لک منتواراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز باز مہربانی شاہ جی تی، تمہارا موقع دا گپ جنگے۔ او باز شریں کارے تو مرچی ماشاءاللہ کتا کہ اورے واسطہ دعا لوٹتا۔ پرچا انسان مسترین ضرورت آپ ہیں۔ بے اوری وجہ چی، بے آپی وجہ چی، اسپیشلی ما کوشکے مردم باز پریشان آں۔ او ما اسپیشلی وتی علاقہ نمائندہ واجہ میر ظہور احمد بلیدی صاحب ءَ را گوں عاجزانہ ریکویسٹ کناں، درخواست کناں کہ مئے علاقہ اسپیشلی چپکول ءِ کمو مطلب واسطہ جہد بکاں، ایشی ءِ ڈیم ءِ بارہ کمو سوچ بکاں، پرچہ کہ مئے علاقہ ءِ پوریں علاقہ را کوشک ءِ مطلب آبادی کلگ ءِ دپا بگر تا شمے سرا، اے اگر کوشک ءِ مطلب چپکولی کور، کور دگہ باز کوشک ءِ تو کاستے، بلے آہانی بندگ انچو پائدہ نہ کہ مئے کوشک ءِ مطلب چپکولی کور مئے کوشک ءَ را سک باز پائدہ دنت۔ اے اگر ڈیم بہ بی، مئے پوریں کوشک ءِ چا مطلب شری سرا آپ زورنت۔ پرچہ کہ انو میگا انچو بے آپی ہیں کہ مطلب اش انت کہ ما ہر یک ءَ 200، 300، 400 فٹ تک ریک جتا، مطلب آپ نیم گھنٹہ، 20 منٹ، 10 منٹ یا گھنٹہ یا گیشتر آپ نشل ختم با۔ مطلب ما بے آپی ءَ سک بزگاں و اسپیشلی پدا پیشترا ساری کہ بوتا وقتا مئے کور جوئی بوتا، مطلب اگر چاہانی آپ کم بوتگاں، علاقہ مردماں وتی گودے ششت شودے چہ کور جو آ کتا، انو مئے کور جو بھی سک کمزور ہے۔ آئی بھی آپ کم ہے۔ باقی نوں ما وتی منسٹر ءَ گوں دزبندی کناں کہ آ مئے علاقہ ءِ چپکول ڈیم ءِ بابت ءَ کمو کوشش بکنتے۔ منتوار۔ منتوار۔ شاہ افضل رحیم، تئی ما لک منتوار، تو مارا وڑے موقع دا۔ ما درسیں وتی واجہانا، وتی کماشانا آنی ما منت ءَ گراں کہ ما اتکا مارا وتی ٹائم داتا۔ شاہ فیصل، مئے مقصد و مزنیں غرض ہمیش انت کہ ما ادا اتکاں آپ ءِ تنگدستی واسطہ۔ ما ادا بزگاں، لاچاراں۔ مارا آپ نیستیں، خاص کر کوشکا۔ ما پوریں بلیدہ بچاریں، ہر جاگہ آپ ہستیں، ادا خاص کر کوشکا چہ آپ ءِ تنگدستی۔ چا ادا ما ریک جتگاں، 350، 400 فٹا جتگاں، ادا 5 منٹ آپ نہ چلاں۔ 5 منٹ آپ ءِ تنگ دستی ہے، مارا ہچ زمینداری ضرورت نہیں، ادا مارا کشت و کشاری ضرورت نہیں، ادا مارا ورگ ءِ واسطہ آپ نیستیں۔ ما سک انچو بزگ ما یار کجا برواں، ما شت کنی یا نشت کنی ما؟ ہچ مارا تنگ دستی ہیں، آپ ءِ ضرورت ہے۔ نمائندہ نامی، بسم اللہ الرحمن الرحیم، نمائندہ نامی پیغام دیں کہ ہر جاگہ ما بچاریں ڈیم ہستیں، آپ ہستیں، آپ ءِ جمع بوگے یا ذخیرہ ہستیں، بلے مئے چپکول ڈیم ما گوشن بایدیں بندگ بیت و اے جاگہ کہ است مئے کوشک ءِ توکا واحد گاؤں ہیں کہ آئی توکا ہچ ڈیم نے، بایدیں چپکول ڈیم ہر کسی واسطہ ضروری ہے۔ مئے ہمیں کشارکاری واسطہ اور ایدے کار واسطہ، درست واسطہ، جب تک ذخیرہ آپ نہ بیتیں، ہچ جوڑ نہ بیتیں۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما وتی نمائندہ ہمیں میسج دیاں کہ مئے ادا آپا ما سک تنگاں، سک بزگاں، مئے علاقہ بچارے، انو مئے کوریں، چپکولیں، ما اے بور جتگاں، 300، 300، 400، 400 پٹاں ما جتگاں، یہ 5 منٹ، 10 منٹاں نہ چلاں۔ یہ بالا بچارے، یہ بالا آپ مچیں، انگو آپ استیں، زمینان آپ ما، آنگو ڈیم استیں۔ آ جنتری ڈیم ایں بچارے، اودا سوراپی ڈیم ایں، ادا سلوئی ڈیم ایں۔ آنگو کہ زمینان آپ ما، آنگو ڈیم استیں۔ مے کوشک کہ زمینان آپ مانی، ادا ڈیم میگا نیستیں۔ بایدیں برائے مہربانی مارا ادا مے چپکولا ڈیم بکناں، ما آپا سک بزگاں، سک ذلیلاں، سک عذاباں۔ انو اے وقتا، انونی وقتے تہا مے مار پہ چمے شودگا آپ رسگا نہیں۔ ما گاڑیانی سرا، دگہ جاگہ رواگا، سائیکلانی سرا، او ہرانی سرا، 2 2 3 3 کلومیٹر رواں ما آپ کاراں۔ برائے مہربانی مے چپکولا جلد اے بایدیں ما ہمے امید کشاں کہ اے بجٹا بایدیں مان بہ بی۔ چہ وفاقا کننتی، چہ صوبہا کننتی، بایدیں آ بکننتی۔ ما ہمے امیدا کشاں۔ آپ اے آسان ثواب رسی، بایدیں بکنن، مارا دا آپ نی، اچ ما رسگا نہیں۔ آ علاقہ کہ آپ استیں، اود ڈیم است، اود ڈیم کتا، مارا دا ڈیم لوٹا، مارا ڈیم رسگا نہیں۔ بایدیں چی اے چہ 10، 10، 15 سال ساری پیسر ببوتیں۔ مے وشگا چی ساری ببوتیں۔ ما انو ہمی ادا نمائنداں گوں چی کنگاں کہ بایدیں مارا ادا امید کناں کہ اے بجٹا مے ڈیما چپکولی مان بکناں۔ برائے مہربانی۔ او اچھا، ادا کورے پشتا کہ واٹر سپلائی مے جتگاں، ادا مارا آ دور ایں۔ اے چہ مارا ادا آپ سر نبی، مارا نرسی۔ ادا کسارا رسگا نہیں۔ او ادا کہ سے چار انو بوراں کورے پشتا مے کوشکے واسطہ داتگاں، ادا مے کوشکا آپ رسگا نہیں۔ ادا ہچ آپ نیستیں۔ اے آ دور ایں سک۔ ہمے دوری وجہ چی ادا آپ نئے سر نبی۔ برائے مہربانی۔ اچھا، اے کہ پیپ لائن کہ استیں کنکشن، اشانا 12 کنکشن چہ برزا پھر کنکشن بابت چی گوشے؟ اگش کنکشن انی وجہ انگو پریشان نے۔ پدا ما بچاراں کہ ہما لنک پیمپانی سرا پدا موٹر بجلی جتا۔ اوں پریشان ہم اے مردما کہ موٹر جتا، آئی کہ نہ جتا غریبا، آئی آپ نے اے موٹر والان چے میسج دے کہ ہمیں لنک پیمپا اش موٹر جتا اور مین سرا 12 کنکشن۔ اے بایدیں وتی مچیناں بکشن بایدیں، آ دومی ءَ پہ بچاراں گوں، دومی ءِ واسطہ کہ آ پشتاں، آ دیماں یا ایک مین پیپا جتا، آنی آپ روتیں، آ پشتاں کہ آئی، کہ آنی واسطہ ہچ آپ نہ ایتیں۔ آ نو چار پنچ جگہ روتیں، باقی مردم بازارے میں مردمان کسار آپ رسگانی دا آپ نیست۔ اچھا، اچھا، اے نوکیں پیپ لائن کہ نو بوگاں، اے اسٹارٹ نبی تیار، ایشی وجہ چی ہے؟ ایشی وجہ ہمیش کہ دور ہیں، دوریا چی نہ ایتیں۔ اے دوری وجہ اے چی؟ نوکیں کہ نو کار بوتا اسٹارٹ نہیں۔ اے چی دوری وجہ نہ ایتیں کہ سک دور ہیں۔ اے اب اسٹارٹ کو نہ بوتا، شروع نہ کوتا۔ اگر ہم شروع بکنا چی دوری وجہ دا آپ نہ ایتیں۔ ہمیں کہ وہ، ہمیں پیپانی، ہمیں کہ، ہمیں ٹیکاں کہ دیاں، واٹر سپلائیانی واسطہ، مشینانی واسطہ، ہمیں ٹیکاں چپکول ار میں بدیاں، میں چپکول ڈیم بی بی بہتریں۔ ایک کیا کہ سے چار بور میں کوشکے مشینا جتگا، اے کورے پشتا جتگا۔ زمین پر 10 10 پیم دروکی۔ 10 10 پیم دروکی، راست، حقیقت نہیں ہو۔ اے برائے مہربانی میں چپکولا ڈیم بکنا، مارا چہ ما ہچ نہ لوٹاں۔ ادا نہ ما واٹر سپلائی لوٹاں، ما دگہ اسکولی بپت گڈو بنداں، و چکا گونڈو وانینا، میں چپکولا بس ڈیم بکنا، ما دگہ ہچ نہ لوٹاں۔ جی منتوار سر۔ پیغام چے دے تو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما وتی ہمے پیغام ءَ دیاں کہ ما ادا آپ ءَ سک تنگ ءَ، چپکول ڈیم بہ بی، چپکول ڈیم ءِ واستہ باز کوشش بکناں۔ مئے ادا آپ ءَ ایلی ماس جنگاں 300 فٹا تک آپ نہیں۔ مارا دگہ کشت و کشاری ءِ دگہ ضرورت نہ، باقی مارا آپ ءَ ورگا ہم ما تنگ ءَ سک بے انداز تنگاں و تکلیف ءَ وتی بکناں۔ مئے نمائندہ ہمیشی گپاں مئیگا دیما ببرن، مئے چپکولا ڈیم بکناں۔ اگر ڈیم نہ بو، ادا علاقے تو آپ ہی آپ بھی نا، جی۔ مقامی مردم دگہ علاقہ رو۔ اج دگہ علاقے آ روتے، باقی ما وا شت نہ کناں۔ وہ غریب مردماں ما لڈت ہم چدا نہ کناں، اگر بلڈاں برو مارا باز خسارہ و خرچ و اجارات لوٹی۔ تو مہربانی ہمیشہ کہ ہمیں مئے نمائندان ما ہمیں عرض پر ادا کناں، مئے ڈیم بکناں پہ چپکولا۔ مہربانی۔ چونکہ مرچی ادا کوشکا اورے واسطہ دعا لوٹت، شما چارت، پدا دعا بعد چکول ڈیم ءِ بابتا یک گونڈیں جرگہ ءِ بوت، مردماں وتی خیالات دات کہ چکول ڈیم ءِ بابتا او میر ظہور احمد بلیدئی ءَ اور وزیر اعلیٰ قدوس بیزنجاہ ءَ گوں اپیل کنن کہ بلیدہ کوشکا اشرت ڈیم ءِ ضرور انت، اشرت ڈیم ءِ منظوری ءَ بدنت۔ پدا سیمی گپ اے بوت کہ ادے واٹر سپلائی کہ استاں بے ترتیباں، نہ ہونے کے برابر انت، اشانی بدیں نظام سسٹم شر بہ بیت انت۔ چمدن دیم ما وتی وہد و پاسا ہلاس کنان، کیمرہ مین ہمراہی ءَ گوں فیصل رحیم، کوش پلاس، کوشک۔